ترى على فكرة انا موافقة من زمان، مو توا. ها؟ موافقة موافقة؟ موافقة موافقة. يعني خلاص بس راح نعيش بيت واحد. ان شاء الله. البس الدبله وتلبسين الدبله؟ ان شاء الله. وبس ما تراجعين. زين مسكي. okay ليش؟ هي ما راح تراجعين. لا. متأكدة؟ ايه متأكدة. احبك. يا المجنون! علي! انت ايش قاعد تسوي؟ اصعد. احبك. زين خلاص وين ما دريت اصعد. احبك. وانا بعد احبك اصعد. للناس غايات وانت حبيبي غايتي. معاك بالفرحة يا ريت اختم قصتي.